السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون۔ وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون۔ كل في فلك يسبحون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج و قوم ءِ سولیں بچ و شہنازیں مات و گہار و چک و اولاداں۔ اے آیتاں بچار۔ ادا دو آیت ءِ مانا دو مقصد۔ یکے قرآن کریم ءِ اللہ رب العزت ءِ ہما مبارکیں دانک کہ یکے ما آیان آیت گوشیں و دگہ یک آیتی ءِ مانا نشانی۔ اللہ ءِ قدرت و اللہ ءِ اختیاراتانی نشانی۔ ادا بچار۔ وجعلنا السماء سقفا محفوظا۔ او بنی آدم، او کائنات ءِ جان و ساہ کہ انسان ئے تو، من اللہ جوڑ کرتا آسمان ءَ را یک ایمنیں سربانے، یک ایمنیں سقفے و چھتے۔ و ای شما گندیتی کہ سربرا جند انتی، پدا آئی تہا ہما قسمہ قسمیں نشانی و چیزے کہ شمے کارا کاینت کہ دیمترے آیت ما اشی گندیں۔ وهم عن آياتها معرضون، اشی و انگت اینقدر آیتاں اللہ رب العزت ءِ و اے آسمان ءِ تہا ہست و موجودیں، اے تمامیناں انسان منکریں، نہ منوکیں و مان نیاروکیں اللہ ءِ قدرت و طاقت و مہربانی۔ حالانکہ اے اللہ ءِ قدرت و اے طاقت و اللہ ءِ توان و طاقت ءِ دگہ ادا بچار۔ وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر۔ اے اللہ ءِ ذات انت، دگہ کسے نہیں۔ دگہ کسے نہیں کہ اے کارانے کرتا، کہ جوڑی کرتا و پیداکی کرتا شپ و روچ۔ یکے شپ و روچ ءِ وقت ءِ گیشینگ و آرا ظاہر کنگ و دومی، والشمس والقمر، روچ ءِ جند و ماہ ءِ جند کہ روچ در کیت، روشنی دنت جہانا، وقت ءَ تقسیم کنت و روچ ءِ بہر کیت و روچ کہ برکت و غروب بیت، شپ ءِ بہر و حصہ شروع بیت و شپ ءِ تہا یک ماہے ہم کیت و روشنائی دنت مردماں را۔ تو اے اللہ ءِ قدرتانی نشانی انت و هو الذي، وهو الذي، اے اللہ ءِ جند انت کہ پیداگی کرتگ انت اے نظام ءَ را۔ تئی وقت ءَ را اللہ ءَ پیدا کرت و تئی انسان ءَ را اے عقل و بود دات کہ تو اے وقت ءَ پہ کسان کسانیں چنڈ و حصہ یانی سرا بہر کن۔ یک حصہ ای ساعت ایں، یک حصہ ای دقیقہ ایں، یک حصہ ای ثانیہ و سیکنڈ۔ ساعت و دمان و قطرہ۔ اے پیم وقتانی بہر کنگ ءَ را اللہ رب العزت ءَ اے پہ تئی عقل ءَ اے کار گیشینتنت کہ تو پدا اشرا وتی پیما کارمرز کنے کہ اے شپ و روچ وتی تہا 24 ساعت ایں و اے 24 ساعت ءِ تہا ترا نماز ءِ، ترا تئی روزگار ءِ، ترا تئی ورگ و چرگ ءِ، ترا تئی واب و وپسگ و ایدگہ کار و ذمہ واری، مردمی ءِ روگ ءِ چارگ ءِ، کسی ءِ تئی کرا آیگ ءِ، یک نظامی وقتی فکس بیت، متعین بیت کہ ہما وقت ءِ مطابق ءَ تئی انسان وتی کاراں دیما بران کنے۔ و تو ادا بچار او بنی آدم، کل فی فلک یسبحون، کہ چہ اے دوئیں چیزاں کہ روچ و ماہ بباں، ہر یکے وتی یک حدودے و وتی یک حود و دائرہ ءِ تہا گردش و چکرگ ءِ تہا۔ چونکہ قرآن کریم دگہ جاہ ارشاد ہیں اللہ، سورہ یاسین ءِ تہا، لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار۔ نہ روچا اے توان ہست کہ چہ ماہا بگوزی، پیسر و پیش بکپیت، و نہ شپ چہ پہ وتی وقت آیگا چہ روچا پیش کپوک۔ اے ہمے چیزے، كل في فلك يسبحون۔ اے درا اللہ رب العزت ءِ کارکردگی و آئی توانا و تئی بزگیں انسان ءِ حیثیت چی؟ تئی واسطہ اللہ اے نظام جوڑ کرتہ، ترے آورت و ادا جاگہ دات، مقام دات، حیثیت دات، اے تمام بندوبست و نظام پر تو جوڑ کو، آپی پر تو راہ دا، زندگی ترے دات، ترا موقع و فرصتے داتی، اے زمین ءِ سرا ترا کسانی کہدائی و واجکاری داتی، وتی حد و حدود تہا ببو و وتی راہ گار مکن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.